الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكي التسليم. أما بعد، أبو الدرداء عويمر ابن مالك الخزرجي صحابي أفر لباتنات تحانها تاريخ ذا صحابه waxay noogu beegan Abu Darda oo magaciisu yahay Uwaymir ibn Malik al-Khazraji. Waa ninkii uu yiri Cabdiraxmaan ibn Cawf, kaana Abu Darda yadfacu canhu dunya biraaxatayni wasadri. Abu Darda adduunyada wuxuu isaga celin jiray labadiisa gacmood iyo xabadkiisa uu riixi jiray. Qof mar wax riixayo u baahan tahay meesha awood badan in la saaro, isagoo dhan baa is saari waad aragtay. Adduunyada saasuu marka isaga celin jiray Abu Darda radiallahu canhu ardaa. Nahada Uwaymir ibn Malik al-Khazraji al-Mukanna bi Abi Darda min nawmihi mubakkara. Waxa uu Uwaymir ibn Malik al-Khazraji ee loogu yeero kunyada Abu Darda wuxuu ka toosay hurdadiisa aroor hore. Wamada ila sanamihi alladhi nasabahu fi ashrafi makani min baytih. Kadib wuxuu u dhaqaaqay xagga iyo sanamka, sanamkiisa uu surtay meesha ugu sharafta badan ee gurigiisa, meel markaa la ilaaliyo oo iyadu sarreysa. Fa xayyahu وضمخه بأنفس ما حواه متجره الكبير من الطيب وأسلامي كدي ونوح وصا وقد السكي وحا أقوانا كسن عطرك أقوانا كسن دكان كيسا وين أبو درداء حولها مهرد وين أنو من ضانه عطرك أقدره أقوانا كسن بوينتو صاحه لي ومركا صا أقو السكي سنمكي سلانا مكا أتاقي. ثم ألقى عليه ثوبا جديدا من فاخر الحريري كدي بنوح الضشة كساري صنم كي إساقها مرع الصب أو حرير تتيدا وقص الرساء. أهداه إليه بالأمس أحد التجار القادمين عليه من اليمن وشلر كلا أسو هديي رق تجار تكمد وكيمد اليمن شلر كلا هدي الله كان حرير تاس قو يرى حريرة مركز الضشة كجرغي markaasuu daba markuu subkay kadib oo catarkan ugu wanaagsan u mariyey buu haddana xariirtii dusha ka saaray. Yani macnaha halkaa waxaa kaaga muuqata Abu Darda sanamka uu gacantiisa ku samaystay uu subka ilaalinayo inuu agtiisa wax weyn u kayah. Walama irtafacat ishamsu gaadara Abu Darda'i manzilahu mutawajihan ilaa matjarihi. Qoraxna marka in yar saa usoo kor noqotay oo weli aroor hore ah Abu Darda gurigiisu ka dhaqaaqay isagoo aaday xagga iyo meheradiisii iyo halka uu dukaanka ku lahaa. Fa idaa shawaaricu yathriba wa turuqaatuha tadiiqu bi atbaaci Muxammadin. Wuxuuba ka warhelayaa wadooyinkii Almadiina oo dhan, Almadiina Munawara oo iyadu qaadi weyday Nebi Muxammad sallallahu calayhi wasallam atbaacdiisii asxaabtiisi oo buuxsantay وهم عائدون من بدر مركا واحد لغا سو رغال عليو لغا يميت دغالكي بدر دغالكي بدر تاريخيا والاكتهين وواح دغال المسلمين كاليب سو هوي مركا لغا سو اللابتي داد يو قولي ستي وعادو قودي كاعت كاذي ودريمي كرتا فالحد اي دماشات كايو اي حفلة ده هم بوغضة اي ودادة سيد الله مري ابو درداء وانينكا اسكا مشريقة اه مركا وصنم كاونيكا قد قنتهي markuu is yiri maanta bal xaggaa iyo shaqadaadi iska aad buuxuu ka warhelayaa wadadii buuxsantay oo qaadila oo la ciriiri toontay atbaac Muxammadin sallallahu calayhi wasallam. Wa amaamuhum afwaaju lasraa min qurayshin, waxayna hortooda ahaaday oy saa u soo siqayaan kooxo oo kuwii dadkii ay soo qafaasheena oo quraysh oo laga soo qabtay dagaalka oo WOP-giina waa la sii wadaa. فزور عنهم
أبو هريرة مركو أركا أبو درداء أي أعرض عنه ما كسي جيست من حقا سو مركا وغوي عذي لكنه ما لبث أن أقبل على فتى منه ينتمي إلى الخزرج وسأله عن عبد الله بن رواح إير كدب مركو ساء وقال لي حذي وددو ذي وبني يقول أي ساء وقدبين بوحو هذي ويلي رؤل أن يرأ وخزرجي أه وإسكرار أيهن حيال أبو دردان وخزرجي كير وري صندانا وخزرجي مركو سيدي إيغوار نيكي عبد الله بن رواحة عبد الله بن رواحة بل إيغوار عبد الله بن رواحة من أي منضانا إساق بإذن الله سبحانه وتعالى تاريخ قالوا لي فقال له الفتى الخزرجي ويكيد أن يراد أها ري خزرج أها باوحين لقد أبلى في المعركة أكرم البلاء وعاد سالما غانما سالما غانما وطمأنه عليهم في رنينك عبد الله بن رواحة وفعنين ما أنت وعذرا ترن رنتي بأن موجي دقال كأد بقود دقال لمد يسوى النبضان وفيو وصوغني ما يسوى قعم بوحنا وصلات مركة أبو الدرداء وحسي وقول والسنة عبد الله بن رواحة ومسلم ودقال كي بدر قيب كأها وحسي كل ضد بضم وسود شين وصل إذا هنا بل نيك عبد الله بن رواحة هل كان ما كل انتين يسوى صلنا بضلات مركز الله شيخ نيكو فيو يهبا ليري بل وحوها دكي وخطر سنة مركز دقال كالقلي ولم يستغرب الفتى سؤال أبي الدرداء عن عبد الله بن رواحة ويلك أبني رضا وح كذا أما غريبة كما أهين إن أبو الدرداء سؤال شأويديه لما كان يعلم الناس جميعا من أواصر الأخوة التي كانت تربط بينهم حال ذاتك أنه ويقينين حريرك ولا التنمى كد حي أبو الدرداء عبد الله بن رواحة عبد الله بن رواحة وصحابك هو يا أبو الدرداء ولي أنصار إسلامي حرير ولا التنمى كد حي ذلك لأن أبو الدرداء وعبد الله بن رواحة كان متآخيين في الجاهلية حيث أنت أنصار إسلامي كهر لبضض ولا لا أعلم يعني معنى ضد ولا لا أعلم ما سيدة إني ولا دشان أوكله فلما جاء الإسلام اقتنقه ابن رواحة وعرض عنه أبو الدرداء مركي إسلام كوي مدن عبد الله بن رواحة كجرا دكي وهري مركي إسلام كمرحبة سيء إسلامي لكن أبو الدرداء يسوي كراجة ومركا وديدة غير أنه هذا ديارني يعني معنى ودي الإسلام مركا هالكعبة مركا كلا وعدان وضد هذا كلا قيم سيء لكن مركا إتاجنت حرير هي ولا التنمو هي ضد يوع شملحها وحصوا وضعونا جاهلية ضد وحياة إنساء سوق الدجان وأن كلا فقين كلي وضد إسلام ك الله وضع قاضي أيك كلا لحدان منا وضد يتوحيد كدار بذي هالك كلانا هو عند حاجة الشركة أساسية مركا كلا بحمو لكن ذلك لم نقطع بين الرجلين موثيق الأواصر سأتعيها الدنا لبضا الروح ولا التنمدا وذاقي مركي الجاهلية أهيان حريركي كدحي وثيق الأواصر وحلق ولا متين الصلات الصلات القوية حرير ذا كدحي مكلا قوي إذ ظل عبد الله بن رواحة يتعهد أبا الدرداء بزيارة عبد الله بن رواحة مروا بابا وصوب قنجرين أبو الدرداء ويدعوه إلى الإسلام إسلامك أقوي يا ويرغبه فيه وجعل يسين جري ويأسف على كل يوم يمضي من عمره وهو مشرك آدن ويقوم من جري إنه أركنين ولا الكير أو ما لنبا أي ما مهو نصاء السوق قريان أي سي سعودان إسنوي لي شركي وكجره يعني وحو آد ياد وغمرق جري ما لن والبابا أو عمرك أبو الدرداء أو سيقو أي إسنوي لي مشرك ويهتان ويدي بجرته إلا أن ضفك كمحي ربان عبد الله بن رواحة بن رباح سيدي لو هذا أهان جري جاهلية دابا أنت قبل الإسلام بسو ضد وضع الشقي استوى لا سوى ما ينأهان الإسلام كان إني هلك أي مركة دلائي دي سوى ده هو صار صدام بور ربا عبد الله بن رواحة لكن أبو الدرداء مرحة ودق ومركة كان آنا أقولين ولي لين ما إسلامي لي. وصل أبو الدرداء إلى متجره أبو الدرداء ويا بن رنتي وهو آذي حق أي مهرديسي أما الدكان كيسي بتجي وتربع على كرسيه العالي كدي منو هو فارس كرسي جيسي سري وكفارس وجعل يبيع ويشتري وحب الله مرك إنه بيع مشتركي سي كلا ويأمر غلمان وينهاهم ضدك إلا ما يشوا حوجش قيان من اللي يرى خدمة مرك سوريا كان وريا ذي فارس وريا ذبح أمر إيه نهي مرك هكا كوضة وهو لا يعلم شيء مما يدري في المدلي في منزلي مرك كان والدكان كان مشغول سين وبيع شرها وكجره مؤجة وحجر يسك الصعبة ففي ذلك الوقت وقتها أبو الدرداء ومهردي سدح فديه
oo dukaankiisa ka shaqaysanayo beecsharaha ku mashquulsan yahay. Kaana Cabdullaahi ibnu Rawaaxa yamdii ilaa beyti saaxiibihi abi darda waqad cazama calaa amr. Abu darda Cabdullaahi ibnu Rawaaxa ayaa u weydaartay gurigiisii abu darda buu aaday isagoo marka kan go'aan runtii qaatay wuxuunbay kaga dhegantaa marka Cabdullaahi ibnu Rawaaxa wuxuu rabaa inta uu abu darda uu dukaanka ku mashquulsan yahay inuu mishin yar uu fuliyo gurigu marka u weydaartay. فلما بلغ البيت راى بابه مفتوحا وابصر ام الدرداء في فنائه قولي مرك او غاري كدب بو حركه الباب كي ولي اسك بلقن او ام الدرداء ارداغ اي فديده فقال مرك يقول السلام عليك يا امة الله السلام عليك السلام عليك يا امة الله اظنتي اله السلام عليكم فقالت عليك وعليك السلام يا اخا ابي الدرداء ابو الدرداء ولالكيو وعليكم السلام هاي ولا لا هنجري. قال أين أبو الدرداء؟ أبو الدرداء أو سقوي ديني. قال ذهب إلى إلى متجره ولا يلبث أن يعود. معركتي هذه حق أي دكان كي هذه ما أنا فوقان دون تجارت وصلى عن دون. فقال أتأذنين هم يقال عنيسان يعني قولي أنا صدقه. فقالت مركزي ترى على الرحب والسعة سودو يعني فورا وأفسحت له الطريق وضضي أبا النيسي ومضت إلى حجرتها إذا نقول كيدي إسكاكش وانشغلت عنه بإصلاح شأن بيتها ورعاية أطفالها ويكون مشغول شيء قولي إني أي معركتي أي هباين يسو عيال كي إيو أي كالدبر يسو إيو مركه شيء إسكاوضتي إسكاكو سيد قولي إسي قدبي. دخل عبد الله بن رواحة إلى الحجرة التي وضع فيها أبو الدرداء صنمة عبد الله بن رواحة وحوسي قدبي حقا يقلكي وأبو الدرداء وصنم كالحديكتي وأخرج قد دوما أحضره معه كدي من وقل الله صبحي قروين ومركة وليمي وهراء وسوقات بحلو رفسي فاسكي وكلام ومال على الصنم وجعل يقطعه به وهو يقول مركة سوكالد البعي صنم كي يسوق مركة عرضان ديغدا كدقي قدغان ديكتا كدغي اسغو تخغاوانا له او له الا كل ما يدعى مع الله باطل الا كل ما يدعى مع الله باطل وحكست الى لجركي العابدو لا برياي وباطل وحكست الى لجركي العابدو لا برياي وباطل اسو سعل لي. فلما فرغ من تقطيعه مركي وكدماضي سنم كسو دون انو كيال كل معنى سو دون كيال oo burburiyay oo saah oo dhulka marka uu la simay qaadara albayt kulu ka dhaqaaq marka dakhalat umm ad-darda ila al-hujrati allati fiha sanam umm ad-darda daninka waxay islahayd waa nin walaalkiinu guriga iska yimaado iska baxa maba ayan filayn ba inuu shaqo imishan u socdo ninkana dantiisu dhamaystay kadibna guriga ka baxay iyadi markii ay ka dhamaatay hawshii ciyaalkii dabritaankooda ee gurigii istiri qalkii bal u gudub fa su'iqat hina ra'at qad gada ajdadan aw ajdada aad bay marka runti way su'i gaartay oo inay miir daboolantay ku sigatay markii aragtay inuu sanamku noqday ajdadan cadad kala go'ay markuu noqday qita وجدت أشلاءه مبعثرة على الأرض صنمك يعبدك ما شاكك على الضعف يبربر كيشي نساوي حقول في السنية هي أما وضعت سنية أرضي لوك لأن حقنا مضي حباية الحقنا قاعد تيبها تاروك لطور وجعلت تلطم خديها وهي تقول أهلكتني يا ابن رواح أهلكتني يا ابن رواح كده نحب بلان يندبا كده قرع إيضا الله ابن رواحه وادي هلاكت ما أنت إبا بيجيس لأنه هي أكتهاي أبو الدرداء شغلك وقلان دون عدو صلى عبتو إن أرن كاسو سنهين أرن مكة وقبالي كار إن سنهين بيؤكت. لم يمضي غير قليل حتى عاد أبو الدرداء إلى منزله إن يرمك يسو وريكتئون أبو الدرداء واكما وصلى عبتو قريب صلى عبتو فرأى امرأته جالسة عند باب الحجرة التي فيها الصنم وهي تبكي وتنشد علامات الخوف منه بادية على وجهها wuxuu soo laabtay iyadoo albaabka fadhida oo gurigii ilan way baqaysa oo ooyeysa oo barorciyeysa oo baqdinuna ay ka muuqato wejigeeda
markuu arkay islaantiyo dibadda fadhida oo arkay gaxsan buu yidhi maa sha'nuk, oo maxaa ku haya maanta. Qaalad wuxuu tihi akhuuka cabdullahi ibnu rawaaxa jaa'ana fii haybatik wa sanaca bisanamik maa tara, walaalka cabdullahi ibnu rawaaxa intaad maqnayd buu noo yimid, kadibna sanamkaaga waxaad maaragtay waxaa kuu muuqda ayuu ku sameeyey. فنظر إلى الصنم إلى الصنم فوجده حطاما صنم مركو صاو ملع صدر أو بربر ماليا فاستشاط غضبا أي اتقد غضبا أدب مركو عروض من إلهي سي وحل جارسي ودري مكرتا هلك أي مركا كجارس وهم أن يثأر له وهنا كسكتي أما أهمي إنه أعرض إن الصنم وحل يالوي وإلهي سي. لكن ما لبث قليلا حتى هدأت ثائرته هي الملك الجوجبة إنك واب الدقبة كعضون كي مركة صوق علي واب كدقي وسكت عنه غضب عرض وإك حس الشيء ففكر فيما حدث كدي بوح بالله بأنه ديبو غفكر وحد عاي أكور قرب ثم قال مركة سيشيري وسوي دي ويري لو كان في هذا الصنم خير لدافع الأذى عن نفسي لدافع الأذى عن نفسي صنم كان هدي وح خيره وليه وبس الى وبس دفاع لها هذه ذا لو سمي اسا اسك دفاع لها لان اله سو اما هدو اله هي مصيفت انت نك كقاد او ورنك كقاد او اللهم استعان او غروينت مو كقاد او كد مو اسك لا دعو. ثم انطلق من توه الى عبد الله بن رواحه مركي بو كد قاجي هلكا يو سو شراره ماشي عبد الله بن رواحه وجوه ومضيا معا الى رسول الله صلى الله عليه وسلم كد لو دودي با اسلا سان قادو نبي قال لو دادي يا ولد سعد عبد الله بن رواحه ايوب ابو الدرداء واعلن دخوله في دين الله فكان اخر اهل حيه اسلاما هل كاس ايوكو اسلام وحنا نينكي اوو دنبي ددك ميشا دغن اي سو اسلام يعني ابو الدرداء روها هلكا شركي اد بو مرحتك يعني جوانكا قفكا جوانكا لهن حدد كو اركيسا جوانكيسي حدد اركي دونتا جوانكيسي وخل سو غلى اسلام كسو نوقدو هو وا نينكا ماركا اوو كنتي عمل فلب بدن دينت اسلام كون اركي دونتا ابو الدرداء نينكي ماها نينكي دغخا اما سنمك عابودي ماها مركا كان وخه نوقد نين موحده والالهي كو خرمت. امن ابو الدرداء من منذ اللحظه الاولى بالله ورسوله ايمانا خالط كل ذره في كيانه. ابو الدرداء مركي اوغو هريسه و او رمي الالهي رسولكي سو رمي ايمان رنتي سا ودخغلي انو جيده جيركي سو دان unug wababa saliska jirka bini aadamka ah unugyada iimaankii la falgalay meel kasta iimaanku dhex degay. wanadima nadaman kabiiran cala ma faatahu min khayr aad ugaga qoomanayay waxa la wixii dhaafay oo khayra wa adraka idraakan camiiqan maa sabaqahu ilayhi asxaabuhu min fiqin lidiini illah wa xifdin likitaabi illah wa cibaadatin wa taqwa iddakharuuha lianfusihim cinda allah. wuxuu kaloo ogaaday ninka leeyahay abu darda wixii ay asxaabtiisa ay kaga hormareen hortiiba waxa la bartay diinkan ilaahay fiqigiisa ay ka horbarteen qur-aankii bay ka hor xifdiyeen cibaada iyo taqwaba ay hormarsadeen oo kaysadeen ilaahay agtii yacni macnaa maalin haddii lagaga hormaro khayrka halkaa maalis baad kaga jirtaa wey. marka cabdullahi ibnu rawaaxa oo kale waa ninka saaxiibkii ahaa walaalkii ahaa ee ka hor islaamay jihaadka ka qayb galay bader taariikh galay wuxuu galay liiskii icmalu ya ahla badr ma shi'tum fa inna allaha qad ittala ala qulubikum fa ghafara lakum dhunubakum kama qala an-nabiy sallallahu alayhi wasallam ahlu badr waxa doontaan samay ilaahay qulubtiinu waa mutaalucooda dhunubtiinu waa la dhaaf liiska waxa galay cabdullaahi ibn rawaah liiska marka abu darda haduusan xoga marxadayga iyo sanan caabudka aanu ku raagi lahayn runtii walaalkii cabdullaahi ibn rawaah ama saaxiibkii uu haleeli lahaa laakiin maxaa dib u dhigay sanamka wixii lamid ka halkaa markii aad buu gaa qoomamay laakiin nin waa kii tashtaa facazama cala an yastadrika maa faatahu biljuhdi aljaahil wuxuu go-aan ku qaatay waxa la wixii dhaafay inuu markaa qof dadaaliyo dadaalkii uu kaga daba tago wa an yuwaasila kilaala alleyli bikilaali annahaari xataa yalxaqa bilrakbi wayataqadama calayhi wuxuu markaa go-aansaday go-aana inuu habeen iyo maalin uu dabada isugu qabto aanu si kala go-aana lahayn uu dadaal ula yimaado ilaa uu dadka uu ka daba tago una ka hormaro kadaba tag keliya marka kan uma socdo inuu marka dhaafo oo dadkii uu dhaafo. luqada carabiga marka waxaa la isticmaalaa k
كلال الليل وكلال النهار أي تعب الليل وتعب النهار ولغة فصيحة وأدبية. فانصرف إلى العبادة انصراف متبتل مركز عبادة دي وسيجي وسجستي قف أقو أي سجست كيس تبتلك وتبتل إليه تبتيلا أقو أول تبتلك وقف شقاء عبادة لهين شقاء عبادة هين يعني أنا انقبني ومشو وإنجليش كديديكيتد أم ديفوشن كاستعمال هذا الكلمة دوت قف كينو النقطة فولي ديديكيتد أم ديفوتد وأنه وقف أقوى عبادة شقك لا أنا انقبني وأقبل على العلم إقبال ظمآن علمي كان وحو أوسو جيستي قف هرادا أو كلا وأكب على كتاب الله يحفظ كلماته كلماتي ويتعمق فهم آياتي وهنا ضل فريستي كتاب إله إسوغ ضشة كقيبي كلمات كيسة سي فقنا أو مول أهنا قلو حيا وقنا فقاني إنو آياتي كان معنى ذو الفهمه آيات كان معنى إنو فهم بمعنى وحي رقوة كاتها جاي مركات دبطك. ولما رأى التجارة تنغس عليه لذة العبادة أبو الدرداء سانت الماني وقعان ينبع مشتروها مهرد له دكان له بيعية بيع شرة كجروها مركو أركي مركة إن بيزنس كان كجرو تنغس عليه نغس ينغس معناها كلمة الساسول بمعنى أي تكدر عليه تسيد عليه. ولما رأى التجارة تنغس عليه لذة العبادة مركو أركي إن عبادة ككل جونيس محمد ولد جيدة تجارة عندها مركو أركي التجارة إن ككل جونيس عبادة معان كيد وتفوت عليه مجالس العلم أين دافين يسو ما لها علم قال لقبرته تركها غير متردد ولا آسف فروه كربح يسوق أن لبلبينين أنا مركا أنا كحو ماي وحير ما تن ها هذا يبزنس مكة نبيل خلاص. وقد سأل في ذلك سائل فأجاب قبا ويدي أرنك سأل ويدي مركا سوحو كل جواب لقد كنت تاجرا قبل عهدي برسول الله صلى الله عليه وسلم نبع مشترب عنها رسولك إنت أنا لكل من كور فلما أسلمت تمام سؤال اللي يديني واحد أبو درداء ومحب وقعدت تكتب بيزنس كي وفيري أنو نعم بزمان وانها انت النبي قال لك كلمة. فلما أسلمت لكن ما كان إسلامي وأردت أن أجمع بين التجارة والعبادة وأن ربي إن لبضض عن كل ميو بيزنس كي عبادة فلم يستقم لي ما أردت وحي أن ربي إيمة توسي وعتكاتوي فتركت التجارة وأقبلت على العبادة بيزنس كي ما هلك سجلت تجيب العبادة مركب سوبيست هل والله يسكم كين كربي رأيي ورأيي سجى مركا وقبو والذي نفسي بيدي والذي نفس أبي الدرداء بيده وعن كل أرت الله نفس الذي جعنتي سكون جستاء ما أحب أن يكون لي اليوم حانوت على باب المسجد فلا تفوتني صلاة مع الجماعة ثم أبيع وأشتري فأربح كل يوم 300 دينار ثم نظر إلى سائله وقال أعي والله وحكى الإسك الدائب ما أنت إن ليراهدو دكان كاي وحات كفرتا مسجد الباب كيس كفرو او صلاه حتى جماعه اني دافن انو خبا وان ان بيع مشتركي جلي كرو او بيع شرين كرو او مالي والبن ان فائده 300 دينار هدينا دحد حتى وير حتى تا مرضو ايماجين مركا ويا هاي دكان كاي رايت نيكست تو ذا دور مسجد الباب كيس وفيان هلكا سفيان وقف انتو كصبح جلي كرو جمعاد وهليلك حتى تامر ربي وحكى الاسكدار او مال يمكن الربي حيغ ونقون البروفيت كان هلي مال يمكن سدح بقول الدينار هذول نقول حتى ديارهم. ثم نظر الى سائله كي سؤال شو يدين ساو من سو حيل اني لا اقول ان سكمله وهدان ابو درداء ان الله عز وجل حرم البيع الى بيع حرام وكدي كمله ولكني احب ان اكون من الذين لا تلهم تجاره ولا بيع عن ذكر الله لكن حرم ان كسي فوبه قل لها الى هي كنت المامي وحاجر الرق وبيع مشتر يوحي لما إذا بيزنس أنو إلهي ذكر جيسا كم مشغول أنت هكلي يقعد تاعن تبي يقعد أنت لا ما صدق شيء بإن لما يلاش هذا وعي تاعي وقرب قرب كهوات أبو الدرداء قف كمركي طبعا إلهي وسنهنون كأنو تصن بعض الكلام يكون ما تعرف كان وشيء اسمه معروف لكن عقلي مركي وتجاه قفك نجح ويسوق عندي سكوسة ميستي يروح قرقرتي ويروح أركائن ضرنا وكعلن كرب نعفن وكين كرب
مرحلة آد فرحن باي هيد أبو درداء وكجري لكن إله سبحانه وتعالى هدي يسي لبا أبو درداء وحو صواق على إسلام ك إذا ضد فربضان وإكاد تجان وهرتي وحل برتي هرتي فيق اللي برتي هرتي كتاب إله اللي حفظيه لكن قوان رغن يمو قات وإله سبحانه وتعالى ويجيس عزيمة ذا إنو قرب كيسا وقلو قوان كأوه رقا إنو ضعفه ماه إنو كدو التجمع رقنا إنك رقانا وإنك سيدا صواق لا يعني بمعنى أداد أكتها إن نوعا ما علمي اللي بقول بقى في وين هذا إن خلاص هو ده ما هذا ده كوي خلاص ارتاح على برتي إن كان هيركا سجار إن كان فقيه والنقض إن كان ناحي والنقض ما يوحي لي مجرا نيم والبا والله ساق بانكرا والله ساق بانكرا وحلو صام قبانكرا أدو يسوي أسبوع لا ما مدو حقادا جري أدو أسبوع عدم بحد حقادا أدو شان صنع حراس أدو تمسح هذا حراس بمعنى دلالك قفك إنه مكة ودلاله وأنا همدة سارة هيكسي كسارة هل كا يتهي إن لا بيت وسيدا لا قف بيقول ولاد ما يو سوى هنجب وكجر ما يو ولا قاعد تجيء هذا شهادة محي سو كردين إيساي هذا كتاب الأقر السمحال وقبان دوناي ميادا شين الوهيل الدوناي جامعات هذا لقى صوت بحو هذا أنت مريض حكيم الحزام وما من دون يسوى اللي إحنا سنة جرا أيو صا إسلام اللي إحنا نجري يسوى أنا حديث على جور نجري مركا نانس تو أول تو لان هالك دهاوي دأذو ما قف قلاص واد وينات معنيه ذم ما هذا دأذا جرا بحبران كرتاه وأنا مركي وفي عن تايم حيالي مسكح هذا الشوال فر شواغل فر بضم بكبح يا الكرسي وكذا ما هذا هو لفر بضم بكذا ما هذا قضية الله ترى يقول لي ولا جاء إلى لنا هو لفر بضم مركي ومركي كتاب كي لهم دول فريسة تاع الربو وأضو مركي قرآن كي حفظ سنة وهل كائل فوق كل الجلو هذول اللي يروي يعني أنا مسار كو داري هاي وعكسوري وضر أنتي للربو إن مركي أفتح حيلتي ووقفت مركي أوسكسي داي تا مركي إذا أنا وقضب كلام مركي ماشي سله waxaa kala hadana qodobka saddexaad u yahay Abu Darda business ka qofkii inuu business ama uu shaqeysto iyo cibaado xisdiidaya ma labadoodu waa la jamcin kara waa la isku wadi kara laakiin Abu Darda isaga istusay waa ra'yi tan jawaabtan u leh anuu kuma lihiin ilaahay ba xaraam ka dhigay oo ilaahay quraanka isaga wuxuu kiri waa halallahu albay' wa harrama arriba ilaahay bay' halaal buu ka dhigay waa halaal laakiin waxaan rabaa bii daraja ah rijaalun la tulhihim تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله آيات في سورة النور الغشاق بعد قوله إن الله نور السماوات بعد قوله في بيوت أذن الله أن ترفع بعد ذلك إلى رجال لا تلهي مساجد أي واحد الوحاد جوغة ضد أن الدنيا آني هول الدنيا آني مشغول مركب عربا level ka isaga doortay lacag waxa ay tahay oo soo arkay shil wuxuu yahay soo arkay business badanana sideedana qofka marka ay u soo horeeyso noocan ma xoolo u soo horeeyaan waxa uu badanta inuu san aanu ku fasahaadin xoolo oo islaamkiisa iyo diintiisa ay dab noqoto badanana qofka waxa laga yaaba isagoo iska shiida oo faqriya markuu wax fahmo shil yar markuu arkay in nafsadiisu aanay runtii maareyn karin sida loo ilaaliyo warac aan u lahayn wax boobay isla marinay حيولي وح ما صارك مركا وادك ويكل دوين أبو الدرداء مركا وحيل الدنيا وحيتا ما صارك حالة وحي ما صارك أذوح كلاك الله يسا حتى هدي ما أنت اللي يراه ذو مهرد هذا وح أي نقانا يسا الباب كمسجد ك جماعة والبنوات إلى لين سنت الجماعة ما لنا البروفيت كان سدح بقوله دينار حتى ديارو مهبيل معنى سدح بقوله دينار مركو تمام وأنت أقبضا مجزمان كأعلى سقف مالك اللي سوه يتمام يا أبو الدرداء رضي الله عنه وأرضاه دخل عبد الله بن رواحة لم يترك عنده لم يترك أبو الدرداء التجارة فحسب وإنما ترك الدنيا أبو الدرداء بيع مشترك ليه كما تجيني وحكتك الدنيا لن وأعرض عن زينتها وزخرفها عن زينتها وزخرفها وحكتك الدنيا بالبركيط ولنبا واكتفى منها بلقمة خشنة تقيم صلبة وثوب صفيق يستر جسده الدنيا نوع وكذا كاف طعم لقمات يرى يرو إسكا قللا مرك دبر كيس وتو سستو وكل الدنيا كذا كاف طعم مرا يرى يرو آدي يدو ألك ومرا برقة أو كاكية أو جركيس أو كأسطرتو نعم مثلا إيو لكن لا يسوق الحين يحل يسوق بدل إيو راشيك إن كلام نوع عبري مسوون تدله وحاصل دب وكذا بح حنك كان الدنيا وسهر يسوي فلما نزل به جماعة في ليلة شديدة القرد قاسية البرد فقد نزل عندها فقد نزل به جماعة في ليلة
شديدة القرض قاسية البرد هبين هبين هذا كمل وحاسون مرتي ضب هبين كان هبين آد يد قبو قبو ضرب بهدرة وينتر وعارن تي ماشى ماينس كي إنه توكل فأرسل إليهم طعاما ساخنا راشيا رديرا بقدروا يحير بلعنا ولم يبعث إليهم باللحف لكن أمر راعين بسطياشي أيهوان العين إي مرادة يكدبون لهم أمر راعين وأنا مرتي فلما هموا بالنوم جعلوا يتشاورون في أمر اللحف مركي يصير هنا صح ساح ذا اللي هو ضد حمو أيه ساء مركي يوحى بالله بأن يكه الله ويقول هذا مر آوي كوي اللي سكود بقول له آوي بسته ويحبا لسويدي فقال واحد منهم مثل كم يدعوه أنا أذهب إليه وأكلمه أنا إيدي أنا آذي لا صح الله سان معقول معه مع أنه ما قبقا نلود إليه فقال له آخر مثل كم يدعوه دعه ورئيس كده وحباه وتقل فأبى مركز إلمي وكوعد كيس ومضى وحسيس عذبه حتى وقف على باب حجرته فرآه قد الضجع وحدول استاجب أم أكيمد أبو الدرداء قال كأكدري الباب يسوسو استاجب أبو الدرداء أنا مركب وسح ذهور دول بعد ومرأته جالسة قريبة منه قريبا منه إسلام تيسون كمان ينفقين المال استاجب له بيوضا مركب الجفتة ليس عليها وعليه إلا ثوب خفيف لبدا ضبا مراير آت خفيف ونوع عن مركز اللي يشهى أو كلام أيها لا بدو يسكت دين لا يبقى من حر أو لا يقي من حر ولا يصول من برد مرض أنا يسكت دين كل يقبو طانا معلميش وأنا لا بدو ميت كلي فقال الرجل لأبي الدرداء من كبا مركز ويسهين ويأبي الدرداء ولا الله يحيد ما أراك بيت إلا كما نبيت نحن أين متاعكم وأذين كان سيدنا النوى كلابة تهين مياه وما بها يستطعم حسكت دين أو ألاب تهين فقال مركز لنا دار هناك أبو الدرداء قريبان هل كلنا نرسل إليها تباعا كلما نحصل عليه من متاع يضان وح الله وحي آمه هل نؤح على الدنيا هل كاسم أدرنا بي آخر ذكورا ولو كنا استبقينا في هذه الدار شيئا منها لبعثنا به إليكم هدي يجيل لها يوم وحون إن كلهر لها يوم الدنيا بحدي دانا وأن إذين كين لها لك وحوة كلمين أنهر هل كتب ويحب بستاوا صدق السنة مرض النصاق شو صدق السنة بركين تواب بحنا راشين كويحي ساكستر الوان بحنا انت أمكن الله ثم إن في طريقنا بي الذي سنسلكه إلى تلك الدار وضد أن أمر الدون نبي لدار تاس ودار تأخرة وحير عقبة كأودة عردوس الرئيسة أياها تئن لظلم رأيت بمعنى كوضع وحبان كو قد بن لما قد بكروي المخف فيها خير من المثقل ما دام طلع الله فوليو قفك فرمرا عليسك أنا حنبار سنين وأكون أكسين كان عليسك حنبار سنين إلا مركو قفك اللي صفر باكو سوقي أما بوراها ستكت الله بيسا وإن هذا نسع سلين وإن هذا سكت ديكتاو حلوي عليسا قادوا أن الله شيء خفيف أمرك كود بكرتين فأردنا أن نتخفف من أثقالنا علنا نتاز مركو حان سكت على نبي عليسك إن حد سكت كلا يرى إنه ما دام عردوا سرسينا سوريسو si sahlan in suugay si sahlan marka si aan ugu gudubno waan iska fudayn nabi ruux dhanba marka wuxuu culays ma rabnaa inaan qaado thumma qala ar rajul afahimt niki wuxuu rad ma fahamto waxaan ka wado qala fa na'am fahimtu juzi ta khayran ha risaladaada message-kaagu waa igaare waan ku fahmay allah ka abaamori abu darda halkaas uu ka bilaabo nolol oo fi khilafati al faruq ridwanullahi alayhi markii la soo gaaray ahdi umar ibn khattab khilafati markii la soo gaaray أراد من أبي الدرداء أن يلي له عملا في الشام فأبى عمر الخطاب باويح الربيب أبو الدرداء وكعت صديق ويرني وحان ربا هول إن أبي قبتيد وشام شقو أدرسا لها أبو الدرداء وديد وحوكو قبل مال فأصر عليه عمر الخطاب منه لقتو لقتو صار يعني معنى أدمننت معنى سي جوكتا ولها الله فقال أبو الدرداء أبو الدرداء مركي جواب الحير مركي عمر وكهري واي وله إلا وإلا هوشاً وإنا إيفو لسا مركو هروي بروحير إذا رضيت مني أن أذهب إليهم هدي أترتب ورادي كتاهي إنا أتقوطت كانت إيدرتي ليعلمهم كتاب ربهم إنا قرآن كبار وسنة نبيهم سنة النبي إنا نبرو وأصلي بهم صلاةنا أن كبه ذهبت وأنا أذهب طوان قبان كرا لكن شقاء الدنيا قبائي قال النقائي حقا بارسة كان نقائي هولها انفوليئي ديوان كسياسة إيه فريسي هو لها إقالة تكبير لكن هذا لا ذهب قرآن بر سنة النبي قدت كان صلاة تكبير أنه ديار بانا فرضي منه عمر بذلك عمرنا وكيد عمر بذلك
ومضى هو إلى دمشق أبو الدرداء مركب الدقاجي وهو على دمشق فلما بلغها وجد الناس قد أولعوا بالترف مركو آذي شام دمشق مركو آذي وهو أركض ذلك الدنيا ذي آت أجعل هذا ترف كوا والدنيا ذا إلا لا كيد يقف كنو إسرائي وانغمسوا في النعيم نعيم هذا الدنيا إن مركها ساو لحتين بذين نوارك فهاله ذلك أرنك آد برنتي وقع صلاضي ودع الناس إلى المسجد ذلك وهل مروح إلى كالا يا مساجد محاضرة جبت فاجتمعوا إليه عليه فوقف فيهم ذلك بأي سبيل من هالكاف مركو محاضرة إعلان سنيري كل دق دق عجل سوكا يا كان مسجد مركي مسجد اللي سوقي من اللي مو عارف كذا كان الدنيا جعلك إن ماشى وصل الرئيس إيه كجارب هذا كم مشغول أم بآخر إيه المساجد أي مرنتو أركي مركز يا أهل دمشق خض ضي وبالله مركم هذا ضرب هذا دمشق أنتم الأخوان الإخوان في الدين والجيران في الدار والأنصار على أعداء إذن كأه ولا لها ولا لهم باتهين ولا لها دين كأنكو ولا لوني ذاتك أن دارت أن درس كون هاي ذاتك أن سكع شنو أن إسقه اللي نعذوجا هو أن مزجر بيستعجل نواتين هرت أجاد يا أهل دمشق راد دمشق ما الذي يمنعكم من مودتي والاستجابة لنصحتي وأنا لا أبتغي منكم شيئا محايدين دي ذي إن أني أنا إجع الله تان نصيح هذا يعقل علين تان إذن لا يميلنا أجاب بشان أنا الدنيا إنكر هذيني يعني ما أنت الدنيا راديني يمي نصيحة وضاء وانا وضاء إيجاد لقيس فنصيحتي لكم هدان إذين نصيحة يعني فإذا إذنك هلي ومؤنتي على غيركم نفقنا إذنك مرة بقى عدك لي سارنته إذنك إذن ما سارنا وما أنت وحان إذين شيء شلن إذنك هو الجيسان ما يأ إذا جيس دقاها إرهاري دقاها إأماهي ما لي أرى علماءكم كم يذهبون ومحاد عيد وعلماء ذي متقيان يعني ما لي أرى ومن أركامنا حانا نؤركي علمدين أتقي وجهالكم لا يتعلمون كوينا جهاشا إذا حبا إذا برنين يعني علمدين نوي سعظان كوينا جهاشا إذا حبا برنين مركب إلا عالم مركب أتقي وأن ذاتك لأي سيد يار قرون بوس كيسين لقالوا علمدين وإلي أنا يمي وذات دعوة يكوتي مدوء لماني كوينا جهاشا ما أنت ديار ومهدين مساجد إنت إن اتماظنا حبرتان وأراكم قد أقبلتم على ما تكفل الله لكم به على ما تكفل لكم به الله عز وجل وتركتم ما أمرتم به وعن الأركاب وح إلهي وكفارة قاضي إن تكون مشغول شان وقابشين والدنيا دي قف وحعوني لها وحعبي لها ولا كفارة قاضي والنبي سجل لن تموت نفس حتى تستوفي الذي قد كتب لها نفض من ضن تملها إلا وحي إلهي أقرأ كهش أرزاق ذات واحد ما تعوني يسي جرام كاد علاش كور دين يسي ولا كفارة قاضي وتركتم ما أمرتم به وحي الذين فرنا وكتكتين مركز شقاء لغود رسان بعد قعان تلقى شيء تيل لغود السنة وقت تكتبين ما لي أراكم تجمعون وما لا تأكلون أم حان إذين أركا إن المنظر الأرورين يسان وحيدا عنين إلا أن وحن ولا قد من ضوناوي وتبنون ما لا تسكنون وحيدا دق قرية إذا دق الدونين نوات لسيسان محاضر لسيسان بمعنى ولن كان حلي الضوناوي وتؤمرون ما لا تبلغون وحان يدي ديشان يسان وحيدا قارد وحيدا قارد كرنا ووهن قلتاجي سانبي لقد جمعت الأقوام التي قبلكم وأملت لقد جمعت الأقوام التي قبلكم وأملت أمدي إذنك إن كهري فهيساء كيت سدين ورسدين وانا إيد الديشدين فما هو إلا قليل حتى أصبح جمعهم بورا وحوك مسوريق مركي وحا أوريان ورنبا إي هلاك سمين وأملهم غرورا يدي ديشون إي كذا إسكروكتي وبيوتهم قبورا هل كيد جنان حرال إسكروكي وإن كهري ميانا درسي إذن أهاني هذه عاد بل أركب العاد يا أهل دمشق قد ملأت الأرض مالا ولدا وأرض إلهي وحائي بوحي شيء حولي أولاد فمن يشتري مني تركة عاد اليوم بدرهمين وما أنت يا إغسي سنة عاد وحائي كتن اللي بدرهم لكوذي ما أنت يا إغسي سنة فجعل الناس يكون ذاتك أيمي مكة لدخاقين حتى سمع نشيج من خارج المسجد إلا برعيه قل غمق ضيب أوينتو ذا لغمق المسجد كبنانكيس أدبي ذاتك أوين أبو الدرداء طبعا موضوعا إساق الأفريكي سواقفك الأباهي هاي بني آدم كسيدي سبب هدي آني هيلين هل كي نبراسك خيريك لغا شدال قادان لها أما بلغا قلن دارا لها داني هيلين
waxay u badan tahay in dadku iska kala yaacaan oo nin walba suuqiisa iska galo. Nafsadaydii taadana aad bay daciif u tahay. Ilaahay subxaana wa tacaala wa khuliqa alinsaanu daciifan buu yidhi. Adduunyada markiiba wayna lagdaysaa, halkaasay noo ridanaysaa. Dadku marka waxay u baahan bayna alfaynata walukhra, waana asbaabta keentay inuu ilaahay rasuul soo diro, inuu ilaahay u maaragtay haddana rasuulshii mas-uuliyadooda ducaadu ay la wareegaan oo khayrka ay wado ay wadaan, oo ilaa dadka haddii saa looga tago way dhimanayaan. Meesha dadku ay runtii iimaankooda uu ku kordhi karana waa duur alcibaada, waana sababta keenta Abu Dardaa inuu masaajidka isugu kaaya keena. Bini aadamkana waa la wacdiyaa, iimaanku waa halka waa sokorta shaaha dhex fadhido intaana la walaaqin oo lagu qasin ka hor. Waxay u baahan tahay halkaas qofku u fadhidaa marka. Yacni waxaa laga yaabaa haddii aan saa sokortii lagu qasin shaaha inuu qofku isagoo qaraar uu cabbo, laakiin marka la qaso markaasay macaanku marka usoo kacaya. Marka qof kasta oo muumin iimaanku halkaas u fadhiya, waxaa loo baahan marka dadka marka la wacdinayo oo wiigii wax loo sheegayo. That's why ay muhiim u tahay khudbatul jumcaha aad baa la isugu adkeeyey. Maxaa yeelay qofka muuminka haddii ay soo marta hal isbuuc ama nebiga markuu leeyahay saddex isbuuc qofkii ay dhaaftay saddex jimco, qalbigiisa waa la aamburaa waa la daboolaa. Marka leeyahay qofku uu fogaani hal bil markaad fogaatid wa khalaas. Waa sababta bil ramadaan 12 biloodba hal bil kuushka kan runtii degdeg ah leena siinayo lacalakum tattaquun, oo la soomayo oo la tahajudayo oo lays ilaalinayo oo khayrkii sadaqadii bisha waxayna gaarsiin kartaa sahay bay noo noqonaysaa ilaa sanadkii intiisa kale. Jimco walbana sahay buu noo noqon. Waa markuu leeyahy aljumcatu ila aljumcati mukafiraatun lima baynahun, walcumratu ila lcumrati mukafiraatun lima baynahun, salaad ila salaad mukafiraatun lima baynahun. Wax kale maa, waxaa la rabaa qofka muuminku inuu cibaadada marka uu ku jiro. Abu Dardaa marka arrinkaasu marka haleel, waxaad moodaa marka inuu yimid Abu Dardaa Yurub inuu yimid baad moodaa halka masaajidda laga kala yaacay oo dadkuna adduunyada eryadeen. Wacdiga Abu Dardaa uu maanta tilmaamay wacdi qiimihiisa leh runtani meesha munaasab ku ah, munaasab buu ku yahay in laysweydiiyo su-aalihii Abu Dardaa uu dadka u weydiiyey. Oo ay ka mid ahayd masalan inuu yiri qadaladiina waxaa ka mid a culimmadiina waa ay dhaqaaqaysa khalaas waa la li'anayaa, aawa dadkii bedeli lahaa. Waana su-aal laysweydiiyey runtii meesheeda lahw, da'yartu diyaar ma u yihiin inay wax bedelaan? Diyaar ma u yihiin cilmigii markaa la wareegaan? Waa su-aal meesheeda leh. Su-aasha kale weydiiyey wuxuu yidhi dada waxaad ku mashquulsan yihin waxaad ku mashquulsan tihin waxa ilaahay garanti qaada oo kafala qaada waa risqigii, wixii ladiin faray oo salaad iyo soon iyo cibaadana waad ka tagteen. Waxaa kaloo isweydiin leh iyadana waxaanan uranayna ma cuni doonaa akoonadan inoo buuxa iyo maantanan xaggaasa wax lagu darsadaa unbaad maqlaysaa, xaggaasa wax lagu darsadaa iyo boos brima la helaa unbaad maqlaysaa, dadku lacaga waa la sii wadaa, horta ma degi doontaa? Taasa isweydiin leh. Dad fara badan baa naga horay adduunyada ka dhaqaaqay. Last 2 years waxaana soo maray epidemigii dhacay ama waa cudurkii dhacay ee dad fara badan safka nooca miri jira runti qaarkood aa soo xusuusanaysaan, dad badan baa tegey. Waxaan u malaynayaa targetkoodu keenu inuu ka fogaa laga yaabo meesha aanu iyagu higsanayeen, waxaa laga yaabaa inaad u fogeyd. Intaad ururinaysa bay ururin jireen, laakiin adduunyada ka dhaqaaqeen, xoolihii waa la dhaxlay, dumarkii waa la dumaalay, waa lala wareegay, guryihii waa lala wareegay, wax kasta way tegeen. Laakiin waxaa godka la galay waa tasbiixa waaxida subxaana allah astakfir allah, intaasaa godka la gashay. Intaa inta lagaaga baahay inaad badisid wey, intaad daaniska haysatid wey. Xoolahan soomaha ama ururin ama ururin kolle dad kala iska leh, guryahan soomaha dad kala iska leh, adugu intaad daar kala dhis lahayd tii aakhara dhisawey. Gaar ahaan qofka muuminka markuu nebigu u leeyahy acmaaru ummatii bayna 60 wa 70, ummadeedu cumrigeeda isku celcelin 60 ilaa 70 buu u dhexeeya. Wali qofka kullama da'du ay la sii fogaato waxaa la rabaa inuu garo suu yiraahdo war adduunya intaa soo tacabtay waa soo waad ururisay khalaas, laakiin waxaa la rabaa waqtigii aad focus garayn lahayd ilaahay subxaana watacaala la kulankiisa. Intaa kadib wuxuu leeyahy wa mundu dalika alyowm, laga bilaabo maalinkaas, طفقa أبو الدرداء يأم مجالس الناس في دمشق. أبو الدرداء halka kaga maharina wuxuu bilaabay inuu ku laablaabanayo oo marba tagayo halka dadka isugu yimaadaan oo ah majaalisay dadku fariisaan fagaarayaashoodu abaal, wayatuufu biaswaaqihim, suuqyadooda uu wareegaya, fayujiibu asaa'il, qofkii su-aal weydiin uu ka jawaabaya, wayucallimu aljaahil, kan jaahilkan wax uu baraya, wayunabbihu alghaafil, kan dhoohanna wuu baraarujinaya, muqtaniman kulla fursa, mustafiidan min kulli munaasaba, isaga oo fursad walbana ka faa'iideysanaya iyo munaasabad walba. Waana sida daaciga looga baahan yahay. Dacwadu iyadu maaha mid mutamarkiza ee miiskan keliya ku eg. Dacwadu waa inay suuqana gashaa, waa inay wadooyinka gashaa, waa inay meel walba gashaa dadkan laga daba qaadaba. Fahaa huwa daa yamuru bijamaacatin qad tajamharuu calaa rajulin wajacaluu yadribuunahu wayashtumuun, maalimaan maaha ka mid a wuxuu ku yimid dad saa ugu dul xooma nin
bay hareeraha intay ka soo galeen bay garaacayaan cayna ugu darayaan فأقبل عليه وقال ما الخبر محاجة لأنك محاك الرطان قالوا رجل وقع في ذنب كبير وأن الدب وين قال قالوا فل أرأيتم لو وقع في بئر أفلم تكونوا تستخرجونه منه كورا نين كان هذا قال لنا الدب بكل عوان قراعنا هدو عال كل عيلها سوى قعمها ميدا قبطان وما سوى صارتين قالوا بلا ها وانسوى صار لهم بينا قالوا فلا تسبوهم عاينا ولا تضربوه هنا قراعنا وإنما عظوه وبصروه وانيه واحتصى واحمدوا الله الذي عافاكم من الوقوع في ذنبه إلهي وقامها النقى إنه إذن كبت بادي إنه ذنبي وكل عائلين كان أتقل عائلين إذن كل عينا قالوا مركب حيرين أفلا نبغضه أفلا تبغضه هم يالا كنا عينين ذنبي كان أقلي قالوا حير إنما أبغض فعله فعل كيسا نعيا بي فإذا ترك فهو أخي لكن هدو كتقوى ولاتي سجل سمنهم بي فأخذ الرجل ينتحب ويعلن توبته نينكي مركا سال لو قراعي مركو أركي نينكا الرحيم كأنه سود الإستاج هل كاسو كتب بكين أوين والله دعي ويرتبت إلى الله تنوح إن باريسا أبو درداء نعم داعي بوها قد كانوا دينكو كدب قادة جيرا نعم وارن آدي دقو روح بضن لكن دعاده حيلا أسلوب التكنيك بيلا سفر سماله أدادكو حلوه شيئا قدكو ماها قف كاد أرتيد إن سيدا إن هذا شيء أو كلا إن ده كيسو العديد وام حي تارك الصلاة يوم ما كم خاص بكم لي لكن ده تروح وشك وسي وأنا كسان وشك قلب جودة سي سهلا مركا وصل لعصر لكن ده كيف قيل وح كلا مهمة ده كإنه إيمان المسجد أو كلا قف بروح على غيابه ما أنت إني كقبت إسوع سوق إسرائيل جري أو خمر ده اللي هو جا أو غير شيء تال اللي هو جا أو من إله رسول كيس شقاء أنا كل هاي نها لكن إله بما أن سوى هذه مسجد كله سوى هذا الغيابه أنا أقول لك أن يرينا نوتي ماذا أو أني والله بس قاب أصوات جرتي وسؤال كسيك الأول عيا وجان جان أو وحالات كلام مركا كجرة لا تكاسو كلام حال طبعا إلا سؤال دوي أو قلوب الله فرا دم والله هدول كجرة أديك دم بيجن أديك ما هذا حركة إسكوها إلى سبحانه وتعالى بالبادية مركا الله ذهب الواد سان أديك ما هذا إسهايا لولا الله جل وعلا هدوس إلهي ماشي النصافة رئيسية إلهي سبحانه وتعالى أودي سان ماشي كجرة توفيق ديس مركا نينكا سوقا جوغاي إلهي سبحانه وتعالى وسوى هذين كره مركو أين أنا لهن كم بمجرمة كم بمجرمات أي تي قونا كي قونا كي عاصية ضد كان سوق الجوجا أما بعد سلا له مقتارك الصلاة وي أما بعد سلا له إلهي رسول كيس كفرتين وأين أدون نحضا إنك بعد أنت الأولاد هذا أدون نحيله دركة أدون نحيله مركي مساجد أي سوق جلنا وأين السد ولا عدينا قف كصنع أما هكو ديدنا هذا أما هكو أقل هذا أما كيف كردون هذا أما هذه هكو مشغولة وردتك إلهي إلهي لك لا دحجل مركع وإنه النقض منهج كاو رب المخلوق بالخالق أمك إلهي إن أو ما أو إلهي اللي جحره أدي إنه يكون جحرنا هذا قصب ما أدي يعني يكون قرآن هذا دونت هكو ديدين هذا دون لكن مهمة إن إلهي سبحانه وتعالى يكون حرين مركع ضدك سود وين تروح أمهم سوى إن كان مركي بكلمة دي واقع تأثير سي آد بيسامن ويالد دبجن وكلام وأنا محل وربع هنا دور جالنا مثال كي أمثلة فرب الله نهار كمان كشجع نقول وهذا شاب يقبل على أبي الدرداء ويقول نند اللي يرأي يحيل أبو الدرداء أوصني يا صاحب رسول الله إيه دردارا على رسولك صلى الله عليه وسلم صاحب كساها فيقول يا بني ويل كيو أذكر الله في السراء يذكرك في الضراء إلهي حسمك كل ياتهاي مركي لب معنا ما حنقول إذا في السراء مركي إسوك توصنتهاي وحالة أدبرار صنتهاي وبرواقات أتكدرت إلهي حس يذكرك في الضراء مكو دبك دبت اي كوغتي مالو بو الله سبحانه وتعالى كحسياي يا بني ويلكيو كن عالما او متعلما او مستمعا اسغا لغا سووري نيك يرو نين وح نين ددك وح بران نقو امد وح برتن نقو او مستمعا مد مركا دغه وح كدغيسن نقو ولا تكون الرابعه مد افرادها النقن فتهلك مركا ادهلك سنتي مركا مسجد قفك مركو جوغو اما وينو ددك وح برا واما وينو وح برتا أما هدوصاً طالب علمي كتاب قاضي آنو أهين وإنه مستمع إنه هذا خير كيقول لديس لكن من أفراد وشاقك لوقتا ومدك لقيني وحبربوريني ومرح سوق قليني إن هذا النقوي بلسد مركة وإنه كجير تأسد حدا مال إنه كجير تأسد سدح بوسيوني هديار صن عالم متعلم مستمع من أفراد مسلمين تؤمن حساب صنوي من أفراد واحد هدود الله أهين ومركة أما بوس وهدود دول بوس درة يبوس إن فساد وضم ما هنا بوس كاو سعيد كلو مركة بروهين كتا مكامل وانا ذي وذوح يا بني ويلكيو
ليكن المسجد بيتك مسجد كي إله جوري هكون نقول فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم نبي كان مقال يقول استقوله المساجد بيت كل تقي مساجد إلهي وجوري قفل بإلهي كبق وقد ضمن الله عز وجل لمن كانت المساجد بيوتهم إلهي عوض ما نقال ذاتك مساجد جريه وذكرت الروح واسع نمو رزق الله واسع إيه والرحمة نحريس إيه والجواز إين الجدبان على الصراط صراط يوم القيامة إلى رضوان الله عز وجل ومرك إله راضي عن شيء سوء جدبان هلك كان أبو الدرداء طبعا وحوسي وانا تي وش الرئيس عجائب تيدل وعوت المام هلك الجوبة بعد كل إلى مساجد كل التقيم مسجدك أما قفك هكا أرضا أما كسو أرضا ما يشاء ودا بيس الله سعيد هون مركو قفك مهرسان يوبا هنيا مركا الحبال يوبا هنيا مركا خير لو شيء يوبا هنيا بالرمضان بوبا هنيا مركا مساجد داس هكا قد جنا تبي والنبي قال وتن ولي ورجل قلبه معلق بالمساجد ولك مساجد كل واحد هذا لا الرموض عجيبة أي ما يشاء كجرة قيامها الله بشيء ولا نوش شيء أت خطرها وحلي نوش شيء وقرح دون يسور وانس وقف والبان هضب عمل كيس انتو لاقي هاي وليد كيس لاقي كان اي ضدك قار كي حتى ليد كي انو لقي دونه اي ضل مركا اي كدو صبين دونه بحديث نو الشيء بد بعد ذا بحليري سبعة يظلهم الله يوم لا ظل إلا ظله مالك أنو هرجل وإلهي هركيس انت هرصندو توحا كجرة ورجل قلبه بعم معلق من مساجد قف قلب يجيس مساجد كحران صلاة ما الأدين ما لقار وقور ما تراويح تهجد كوامسة قور ما الأفورية قور ما درسي قبحية قف قف كاس وكل وكو حال الله بعض ولا نو شيء وحال هذا اللي نو شيء مرحلة الله بعض يوم القيامة أد وضع سراتك سرات كنا وإن منكم إلا واردها كان على ربك حتى مقضيا ووضع ير وتين تكجل عن أورنتي كلاليبت أي هوست ماذا أي منافقون تساقوا دادان وحي بضان تقفك إنه سراتك سالك وجود بوا وحال لو جود باب ولا بدر دابا نو شيء مساجد مرك مساجد الله مر موقف ومواقف وجود درن يوم القيامة ذاتك سوق يساي بدبادي دو مساجد دوي وانا ما شاء الله ربو ان يددكو مركا اي كسو هرتان وما شاء الله ربو ان بروسيمها الله ديكتو وما شاء الله ربو ان الرقو اي نقطو ددكونا ان الى شدان اي تاي هدبا عويري هدانا وهؤلاء جماعة من الشبان جلسوا على الطرق طريق هدانا وحكويمي لن يرى وضفا لذا يتحدثون وشيكي سنة وينظرون الى المارين ويحي ما شاء مرين عندها للراعي ناك تنفيري تنفيري فيقبل عليهم مركز سجس ويقول يا بني يا بني ولا شيء ذي صومعة الرجل المسلم بيته قفك مسلم كأ هلك كل عباد سن وجريس يكف فيه بصره نفسه بصره وأن نفس الديس أرجس كل علين وإياكم الجلوس في الأسواق وفريسنا السوق هذا فإنه يلهي ويلغي محيله هلك والو مشقولة وحان البعض أنت يقفك إنه مركز له كل عاب ثانة وان هلك مركز أبو الدرداء ابن عباس مركا مكهل إن علم السعادة أيام تمامين أبو الدرداء ما من مركا تبليغه السعادة والدين كتاجن وضدك آخر كل حري وضدك عوشي جي وما إيش أي كبر حمكدة بتجي ولذلك صحابة رسول الله صلى الله عليه وسلم ومدارس تاس وجامعات كاس نيول ما بقى وي منسى نيول ما بقى وي منسى أبو الدرداء وها وتد من أوتاد المساجد وكمان ذكر ذكر هذا مساجد كندا عليه جن سلفك ضد حاجة أوتات بل اللي هي جريبة في الزمن القديم وصيد اللي بدأ نتير هذا أي ولي قد بقى ما أفر تنتير أي دائما إساجات تاين مساجد ضد حاجة أفر تاس مساجد سيد تير كأوتاك ولي قد أوتاكين أبو درداء هل كان وها دعوة دي سنة كمان ريبين إنو سوق هذا لو ريبو إن مركا أما مسجد كان كمان ريبين بقى كوضا إنو سوق هذا وريبو ضد كان الدين كو قارسين جري وفي أثناء إقامة أبو الدرداء بدمشق أبو الدرداء إساجو دمشق جوغا بعث إليه واليها معاوية بن أبي سفيان يخطب ابنته الدرداء لابنه يزيد طبعا وحا فرين أصد دري والي دمشق قبرق أها معاوية ساقا بارسة بهالك أها معاوية مركوح الربي إن ويلكيس يزيد وقضانه أبو الدرداء إن أنت وضلاء لغو مقع الدرداء مركا الدرداء ذا المقل يزيد ومقع ومرك كونيو كونيو هلكا سيكاغاتين مرك الدرداء ان انت سالبي جري سادرت اسغو خالي ابو الدرداء هلكا سيكاغاتين يزيد بابا معاويه باو الربا ويل كي سي يزيد بن معاويه انو ادونو ان انت
Huwaymir ibn Malik al-Khazraji ee lagu magacaabo ad-Dardaa, isna lagu magacaabo Abu Dardaa. Faaba an yuzawijaha lahu, diid wuxuu ku guuri maayo. Waacطaaha lishaabi min caamati lmuslimiina radiya diina wakhulaf, wuxuuna siiyey nin dhalinyaro ah oo dadka caamada ah, yani dadka iska leeimaanka waxba aanan haysan oo laakiin diin iyo akhlaaq lagu imanayo. Marka dabcan isweydiinta waxay tahay ninka kan aan mau iman doonaa yaan hor dhicin, wuxuu yihi fasaara dalika fi nnaas, warkii marka suuq dadku dhexgalo warkii baas dhex mara marka wajacalu yaquuluun, markaas waxay bilaabeen inay yidhaahdaan khaaطaba yaziid ibnu caawiya binta abi dardaa faraddaha abuuha, yaziid ibnu caawiya oo dhalay ninkii mucaawiya ahaa baara saabka ahaa wiilkiisii ayaa wuxuu doontay inantii abu dardaa waa loo diiday. Wazawajaha lirajul min caamati lmuslimiin, nin iska caadin waa la siiyey oo xoolo aanan haysan. Fasalahu saa'il can sababi dalik, waa la weydiiyey, waxaa la yihi niyow jaanis iyo fursad baaba kuu timid okasiyone maxaad ugaga faa'idaysan wey, yani xoolo adduunya waa kan baara saabkiibaa kuleh wiilkaygan rabaa in aad inantaada ma aragtay u mehrisid. Faqaala, wuxuu yihi inama taxaraytu fi ma sanactu salaaxa ummi dardaa amri dardaan leh, inama taxaraytu fi ma sanactuhu salaaxa amri dardaa, anu waxaan sameeyey buu yihi waxaan ka talinayay inantayda dardaa arrinkeedaan ka talinay bu, mustaqbalkeeda iyo shanigeedaan ka fikiray bu. Faqaala, wakayf, oo see ku dhici kartaa oo miyaanan inay xoolo yeelato oo guryo loo dhiso miyaanay ahayn maaragtay maslaxadeeda. Wuxuu yihi maa dhannukum biddardaa idaa qaama bayna yadayha alcabiid yakhdimuuna, iyaga warrama haddii inantayda dardaa oo ay shaqaalo tira badan iyo addoommo fara badan ay meesha u khidmaynayaan. Wajada nafsaha fii quturin yakhtafu la'laa'uha albasar, ay iska dhexgasho guryo sida ay u birqayaan u hilaacayaan qurux waxay ka qabaan iyo qusuurta indhahabaqa markaa indha sarcaad kugu ridayo. Ayna yusbixu diinuhaa yowmaidin, iyaga warrama diinkeeda maalinkaa muxuu noqon doona. Halkaa markay sida boqorada meel ay u fariisato oo intaasoo kun oo dad ay u khidmaynayaan, dhaldhalaalka ay dhexgasho, palaska quruxda badan ay dhexgasho, dardaa iyo diinkeedaan rabaa halkaad ku ogtihiin buu yihi. Dabcan wuxuu yihi waxaan ka hadlay iyada salaaxeedaan ka hadlay, laakiin inay jawaab ka buuxsato oo loo khidmayo kama hadlin buu yihi. Haddii marka mentalitygaas abu dardaa ku jiray, haddii qof kastoo inaga naga midi uu ku jiro oo marka uu inantiisa u guurinayo ama ilmihiisa ay guursanayaan, waxa uu raadinaya ay tahay maxaa salaax, markuu nabigu leeyahay idaa jaa'akum man tardawna diinahu an khuluqa fazawijuu, hadduu iin yimaado mid aad raalli ka tihiin diinkiisa akhlaaqdiisa u guuriya, haddii kale fitna ahaan doonto marka leeyahy. Haddii taa laga fakaro oo nambarada inaan ka fakarin oo shilimaadka aan laga fakarin oo howlo adduunya aan laga fakarin, dadkuna salaax bay helayaan, ummaduna marka way badbaadaysaa. Wafi khilaali wujuudi abi dardaa fi bilaadi shaam, intuu abu dardaa joogay shaam, qadima calayhi amiiru lmu'miniina cumar bnu khataab, waxaa u yimid cumar bnu khataab baa yimid. Dabcan marka kan cumar bnu khataab waa khaliifatu muslimiin, amiir wey, mucaawiya hadda la sheegayana wuxuu ahaa waali buu ahaa ama baarasaab buu ahaa. Cumar bnu khataab baa marka yimid mutafaqidan axwaalaha, isagoo marka raba inuu u koorgalo dadka iyo axwaashooda. Fazaara saaxibahu aba dardaa fi manzilihi leylan, wuxuu soo booqday abu dardaa oo saaxiibkii ahaa habeen buu gurigiisa yimid. Fadafaca albaab, albaabku saa usoo furay. Faidaa huwa bigayri ghalaqin, isaka tuurawa malaha wax qufulawa malaha, gurigu iska furan yahay. Fadakala fi beytin mudlimin laa da'u fiih, markuu saa u gudbana wuxuu kale guri mugdiya oo wax iftiinaba aana lahayn. Falamaa samica abu dardaa xisahu qaama ilayh, abu dardaa markuu maqlay shaqafta iyo dhaqdhaqaaqa markuu maqlay buu soo toosay, isna soo kacay. Waraxaba bihi waajlasa, markaasu soo dhaway wa amiiru lmuminiin, guriga soo gal markaasu fadhiisay. Wa akhada arrajulaani yatafaawadaani alaxaadiid, waxay bilaabeen marka inay hadalka isla wadaagayaan. Waadulaamu yaxjubu kullan minhumaa can cayni saaxibihi, laakiin mugdiga meesha ka jira faynuus la'aanta meesha ah baa labadu isma arki karaan marka, kanna kan uma jeeda kanna kuma jeeda, laakiin qof unuu hadlaya qofka kale markuu dareemayo. Fajassa cumaru wisaada abi dardaa faidaa huwa bardaca, wuxuu bilaabay marka in cumar bnu khataab uu saa u taabanayo barkintii loo soo dhigay uu ku fariistay buu saa u taabtay, waaba bahashan maaragtay haragan daabada la saaro oo dusha laga saaro maba ahaba kii biniaadamka loogu talagalama. Wajassa firaashu, haddana firaashkii gogashii buu saa u taabtay. Faidaa huwa xasan, waaba quruurax meesha uu ku dul fadhiyo.
wajasa diaarahu go'i meesha u yaal bustihiisu saa u taabtay xisibalogo faidaha wakisaan raqiiqun waa mara yar oo iska khafiifo laa yafcalu shay fii bard dimishq dimishqna meel aad aad u qabow oo qabowdu waxba aana ka tarayn faqaala lahu raximaka allaahu alam uwasic calayk allah kuu naxariisee miyaanan kuu waasicin miyaanan wax kugu filan kuu soo dirin alam abcad ilayk miyaanan xoolo fara badan kuu soo dirin ilan waxaad ay shaqaalaha meel aan kuu soo dirsaday faqaala abu dardaa atadkur ya cumar cumar ma xusuusataa xadiian xadaanaahu rasuulu llahi sal lay wasalam xadiiu rasuulka noo sheegay ma xusuustaa bu cumaru qaal wamaa huwa muxuu yihi xadiidkaa waa kee qaala wuxuu yihi alam yaqul nebiga miyaanu dhihin liyakun balaagu axadikum min addunya kazaadi raakibin midkiin addunyadan waxaa kaga micnaha kaga filan ee ku filaan kara ha noqdo sahayda qofka musaafirka soo nebiga ma dhihin qofka musaafirka ma aragtay in yaro ma aragtay waddada muqmad yaru xoogaa afka ku rita iyo ee buraashad yaru biyo ma aragtay kabihii uu xiran lahaa laakiin wax badan iskama dabaqaad sida dadku u safraano diyaaradda 87 kilo kaargogo lagu rida maa nebiga soo nama dhihin buu yiri waxa qofka hore u qaadanaya ha noqoto inta yar ee qofka musaafirkaa sahayda marka waddada maray markaasu qaala bala ha way jirtaa inuu nebigana yihi qaal wuxuu yihi famaada facalnaa bacdaha ya cumar aan ku weydiiyo cumaro nebigu hadda waa dhintay isaga gadaashii maxaanu la nimid oon samayna marka fabakaa cumar wabakaa abu darda cumar markaasu ogaaday halka abu darda u abaarayo labadooda marka yimbay la dhaceen wamaa zaala yatajaawabaani bilbukaai xataa talaca calayhim lsubh saasay marka oyintii isugu celcelinayeen ilaa waagu uu ka baryey maxaa yeele cumar khataab waa la waaniyey waxna waa lasoo xusuusiyey dalla abu dardaa fii dimishq dabcan mushaarkan loo soo diro dadkuu siinayay waa tanuu lahaa annaga meel kalaan bahasha u xawilnaa dalla abu dardaa fii dimishq yacidu ahlaha wayudakiruhum wayucallimuhum kitaaba alxikmati xataa ataahu alyaqiin abu dardaa halkaasuu marka iska joogay dimishq meelna ugama dhaqaaqin isagoo dadka wacdinaya waaninaya kitaabka ilaahay xikmadana baraya ilaa geeridu ay kaga timid midda kale iyadan baraarujinta mudan arag hada rajul hada asaxaabi radia allahu canhu ardaahu ma dhihin ummadan adduunya jacaylka uu galayo ummadan saan ahoo ummadan fasahadu isaga dhexbaxaya meel kalean aadiya ma dhihin halkaasuu fuliyay maxaa yeele daacigu waa waxaa loo baahay waa inuu noqdo sida candalka oo kale sida shumici oo kale shumica waa gubanayaa laakiin waxbuu ifinaya bimacna isaga dhib kasta oo uu maro iyo silac kasta uu ku noolaada muhiima laakiin ilayskan uu bixinayo iftiinkan uu bixinayo dadkan uu soo qabanaya wax muhiima abu dardaa marka ilaa uu ka dhinto wuxuu joogay halkaa dimishq isagoo aanan dhihin marnaba ahlu dimishq way fasahadeen saan bay noqdeen intuu ka gaarsiin karo gaarsiiyey wixii uu ka gaari waayen wax loo haysta maa haddaba qofka daaciga lagula xisaabtami maayo thamarada maxay dad u hanuuni waayen ilaahay kuma weydiin doono muxuu u tukan waa ilaahay kuma weydiin doono heble maxay u xijaabin ilahay kuma weydiin doono lakin ilahay wuxuu ku weydiin doonaa kanaan tukan salaadii ma kala hadashay kan khamrada cabbaaye khamrada inay xaaraan tahay ma u sheegtay tanaan xijaabin xijaabka inuu yahay ma u sheegtay waa lagu weydiin doonaa laakiin muxuu ugu camal fali waa arrin adiga kuu taalmaa nataa'ij biyadi illahi jala wacala falamaa marida marada almowt abu dardaa markii geeridiisii la gaaray u xaraarugay dakala calayhi asxaabuhu waa loo yimid asxaabtiisa u timid faqaaluu maa tashtakii maxaad ka cabanaysaa waxa keliya welwel kugu haya maxay qaala dunuubi dunuubteyda qaaluu maa tashtahi maxaad jeclaan lahayd haddaba qaal wuxuu cafa rabbi ilaahay inuu cafiyo uma qaala liman xawlahu dadkii ag fadhiyay wuxuu ku yidhi laqinuunii waxaad ii laqintaan oo ii tidhaahdaan laa ilaaha ila allahu muxamadun rasuulullah intaa uu soo celeliya famaa zaala yuradiduha xataa faaraqa alxayaata sidii buu ugu soo celcelinayay ii meeriya way kelmadda ilaa marka uu ka dhintay horan waxaan usoo sheegnay qofka markuu naf baxayo waa dhihin dheh laa ilaha illallah waa khalad iyadana waa tilmaanay maxaa xaaladan uu ku jiro oo xaalad aad iyo aad u adaga waxaa laga yabaa jawaabtiisu inay noqoto warnaga aamus ku dhihi mayna iyo oo halkan uu naf waayo saa darteed maxaa saxsan sunnada waxa weye qofku markuu naf baxay agtiisa waa inaad dhahdaa laa ilaha illallah laa ilaha illah muxamadu rasuulullah markuu boqlo isaga kaa daba dhihi doono marka wuxuu yihi kelmaddaa ii dhaha ii meeriya wey walamaa laxiqa abu dardaa bijawaabi rabbihi abu dardaa markii uu dhintay oo uu xagga iyo rabbi aaday ra'aa cawf bnu maalikin ashjaciya fii ma yaraahu annaa'im ninka cawf la leeyahay ayaa wuxuu arkay riyo wuxuu ku arkay marjan akhdara fasiixa alarjaa'i waarifa alafyaa'i fiihi qubbatun cadiimatun min udam aw min adam wuxuu arkay
meel dooga oo daaqsin ah, oo aad dooga u ah. Wuxuu arkay meel daaqsin oo dooga oo ballarkeedu aad iyo aad u ballaaran yahay, har runtii fidsan oo ishaystana meeshii leh, teendho aad u weyn oo ka samaysan har ka samaysanna meesha ku dhex taal. Xawlaha ghanamun raabida, halkaana ariga marka ku xiran, lam tara alcaynu midlaha qad, meesha qubada meesha ku taal ee quruxda badan weligeed waxay ilu ay aragtay maaha. Yaa arkaya cawf maanika ashjici intuu hurdo ayuu riyada wuxuu ku arkayaa meesha iyaduu daaqsinka ah ee dooga leh ee ballarkaa leh ee harkeedu saa isu haysto oo tendada quruxda badan ay ku taal, arigana halka uu daaqayo wuxuu ishu hadda ka hor ay aragtana aanu ahayn. Faqaala liman hada, yaa iskale baa liidi. Faqiila li cabdiraxmaan ibn cawf, maxaa iskale cabdiraxmaan ibn cawf baa iskale. فطالع عليه عبد الرحمن من القبة. عبد الرحمن من عوفي صحابي قوينا أيها وحكا صبحي تان نذي بك صبح. وقال له يا ابن مالك مركز وحكا ابن مالك وعوف ابن مالك والله عليه وأنك هذا الرياضة أركي هذا ما أعطانا الله عز وجل بالقرآن كان وإنتو إلهي قرآن كنغسي قرآن كأدنية أن كو أقرين جرني إلهي تنبو نغسي ولو أشرفت على هذه الثانية وددن هذا تكب حديدنا لرأيت واحد أركي دونتا ما لم ترى عينك وحي إشاد أن أركين هروسي الصعب وسمعت ما لم تسمع أذنك وحين دقها ومقلنا والمغلي دون تاي وجدت ما لم يخطر على قلبك وح قلبي قال عن مر مر قصة العين والأكل دون ظهر ودقاء. فقال ابن مالك ابن مالك ويا عبان ولمن ذلك كله يا أبا محمد وحين ترى بدن الشيء يسأل هذا إلو ولي قد ما أركني دو من مقلني قلبك ما صار يا إسكله. قال عده الله عز وجل لأبي الدرداء إلهي وحودي يا ربي وحاصل لم أبو الدرداء صوت مرك كلمة اللي نوصل شيء هربعة لأنه يدفع عن عنه الدنيا بالراحتين والصدر محل الدين في سجع الإنجلي لبدي سجع مادي حركة كم قفك مركو الباب لص مهون الريح سواء ركت أضاء لمبة السارة يعميه حركة كل يجيب كارو لمبة ده يكسر هالسام الدنيا الساسو يسجع الإنجلي معنى إذا ما مفرق يقول يسجع الإنجلي إذا لمبة مركو هو متأسس مره هدو إسكت قضية تي الدنيا تن آخر إن إله سبحانه وتعالى أوصيه رضي الله عنه وأرضاه وصلى اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.